ای هموطن مبارک نوروز عالم‌آرا. عالم به جان پذیرفت این جشن با صفا را. کشتی خجستگانیم از فیض باد شرطه، صد شکر باز دیدیم دیدار آشنا را. تماشابینان ارجمند، اینک برنامه دیدار آشنا را با اشتراک سرداران جمعیت تاجیکان کشور روسیه حسن آغاز می‌بخشیم. چهره بازی تو دلم گم زد، از حرفی بنازی تو دلم گم زد. در قدی بلندی تو دو چشمم حیران، دان موی درازی تو دلم گم زد. در قدی بلندی تو دو چشمم حیران، درازی تو دلم گم زد. ایار که موی بقد برابر داری، بر سر شرفی ملت خود برداری. زینهار مبر موی که زیبنده تو، گر میری وطن گل تو در سر داری. برادران ارجمند، یک رکن نوروزی، اینم دیدار بینی از دیدار همدیگر، دیدار خویشتوار نصیب بوده است. ما با دیدار همدیگر رسیدیم. همه شما دیروز در نوروز بین المللی در نوروزگاه شهر دوشنبه اشتراک کردید. من میخواهم که نخست تاثیراتتان را از همین نوروزی بگویید. مرحمت از شما آغاز کنیم. السلام علیکم همدیاران عزیز. درود و پیام به همه هموطنان، به همه میهمانانی که ما با اجازه رئیس جمهور تاجیکستان محترم پرزیدنت مملکت امام علی رحمان به شهر دوشنبه عزیز و میهن گلگل شکوفا در این فصل بهار قدم آوردیم. در حقیقتا بسیار یک چیزهای خوب، چیزهای نوآوری در شهر، در زندگی مردم، در راه و رفتار آشنایی بودگی ما که تا اینجا ما زمان دانش آموزیمون در شهر دوشنبه گذشته بود، بسیار چیزها را با ما از نو دیدیم و همچنین
بسیار چیزهای نو در گشت و گرد مردم، صورتهای مردم، در مثلا ماشینایی که میبینیم در دوره ما دیگر بودن، حوض چقدر خوب و دلارا شهر آرایش دادن. همچنین ما تشکر میگیم به میر شهر دوشنبه که اینقدر مثلا بسیار بگیم اگر اون منظره های عجایب و غرایبی که در وطن ما هست پیشنهاد کردن و ما دیدیم و از این جهت از نام همه مردمی که در شهر سنت پترزبورگ ما که اونجا اقامت داریم، این هم یک شهر تاریخی است در جمهوری روسیه، از نام همه اون نفرایی که در اونجا زندگی میکنن، با برادراشون، با یار و دوستاشون، با فرزنداشون، با پدر و مادر و بیبیاشون این جشن بزرگ از نام اونا تبریک میگیم. این جشن جشن دینی نیست، این جشن جشن زمین و آسمان است که یگانه این بزرگی همین جشن همین است که از کلمه پارسی ما، از کلمه تاجیکی ما نوروز است. خب تشکر. مرحمت شما. Миножиддин Каримов, раиси Тоҷикони вилояти Новосибирск, ҳамзамон раиси Анҷумани миллатҳои вилояти Новосибирск. аввалан мехостам паёму дуруди мардуми тоҷики бурунмарзӣ аз вилояти Новосибирск ба ҳамаи мардуми шарифи Тоҷикистон, ба ҳамаи мардуми тоҷикзабони тамоми ҷаҳон табрик гӯям. ва баъд аз он як чизро қайд кардани будам ки аз ин дидоре ки мо ҳар сол таклиф шуда мебием дар маъракаҳои давлатии Тоҷикистон иштирок мекунем, ин як ҳиссиёте ҳаст ки мо ина гуфта наметавонем, барое ки беҳад бузург аст. дар ин ҷо қайд кардан дар кор ки барое ки миллата дар дигар давлатҳо дар тамоми ҷаҳон шинохтан, мо бояд ки таърихи худ ва анъанаҳое ки мардуми тоҷик садсолаҳо, ҳазорсолаҳо, даҳҳазорсолаҳо дошт, ҳамина мо ба қадри имкон ба мардуми таҳҷоӣ дар ҷое ки иқомат мекунем дар ҳамонҷо мо ҳамина маъруфӣ кунем. масалан шахсан ман аз 2001 сар карда аз ҳисоби давлат субсидия гирифта ҳамон маъракаро мегзаронем. мо ҳамин маъракаи наврӯзиро ду қисм кардагем, як қисми фарҳангӣ, як қисми варзишӣ, барое ки аз ҳама асосӣ атрибутикаи мисол ҳамин наврӯзӣ ин гӯштингирии тоҷикӣ аст. аз ҳамин ҷиҳат мо фақат гӯштингириро дар онҷа мегзаронем. дар вилояти мо 128 миллат зиндагӣ мекунанд, лекин аз ҳамаи ҳамин мардуми бигем 128 миллат ягона миллати тоҷик аст ки ҳамин ҷашни наврӯзӣ ба дараҷаи олӣ мегзарад аз ҳисоби давлат, ки ҳаминҷода сардорои давлат, мардуми таҳҷоӣ ҳама иштирок мекунанд ва беҳад маъракаи ба дараҷаи олиш мегзарад. تشکر. ایره ببینین این معنای داره که شما هویت خودتون، هویت ملی خودتون که بلند است، امینا در سطح بلند تشکیل میکنید و ما باور داریم که در دیگر ولایت‌های کشور روسیه هم رهبران جمعیت تاجیکان همین مسئولیت دارن. ما از عمر جان خواهش میکنیم عمر جان امامعلی که اندیشه هایشون رو بیان کنن. تشکر زیاد استاد. نگفته نماند که همانسالت در عرفه جشن نوروزی بین المللی و عید استقلالیت دولتی جمهوری تاجیکستان از جانب راهبریت عالی کشور خصوصا با دستور بواسطه پیشوای ملت هموطنان برون مرزی راهبران جمعیت‌های تاجیکانی مقیم فدراسیای روسیه و همزمان قزاقستان و دیگر دولت‌ها به این جشنواره‌ها دعوت می‌شوند. و این خیلی خوشایند است که همزمان هموطنان ما که در مقام استقامت یا کار و فعالیتشان از فرهنگ و مدنیت تاجیک فراموش نمی‌کنند، همزمان به پایتخت کشور معمولا گوشه و کنار جمهوری سفر می‌کنند و میزبان به واسطه این گروه کاری، این گروه دیدنی به واسطه وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان از جانب
دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان مقرر شده است و ما پیوسته همساله در عرفه این جشن ها از تمام گوشه و کنار جمهوری از دستاوردهای مهم جمهوری تاجیکستان دیدن میکنیم و شهامت و شکوه این جشن ها را مهمانان عزیز ما که راهبران جمعیت ها هستند و دوری های دور به نزد مردم تاجیکستان که در اونجا کار و فعالیت میکنن خواهند برد. و دیروز ما از جشنواره با شکوه نوروز بین المللی در نوروزگاه شهر دوشنبه دیدن نمودیم و هم ردیف های من هم میخواستن که اندیشه های خود را تأثیرات خود را وابسته به این جشن گفته باشه که مرحمت. السلام علیکم. عمر یاقوجان شهر یکاترینبورگ اعضای شورای هماهنگسازی نزد کنسولگری جمهوری تاجیکستان. در حقیقت روز نوروز که در نوروزگاه ما اشتراک کردیم این گذراندن این جشن رژیسور برنامه سازندگی که چه ساختند به یک حشمتی بلند ما شاهدی همین گشتیم. این نشانه دلالت اون است که تاجیکان این مردمی هستند که نوروز با آنها مطابق است. گذراندن نوروز گذرانی تاجیکان از دیگر ملت ها با کلی فرق میکند و مخصوصا سخنان پیشوای معظم ملت جناب عالی در اون چه سخنان پدرانه این سخنان طلایی هستند. این نصیحت های اونها کردن دوازی در گوش ما صدا میدهد. با دست آوردن استقلالیت ما نوروز رو در کشور خودمون با خدمت جناب عالی مثال میگیریم از سر اینا بنیاد کردیم. یعنی بازسازی نوروز رو ما میبینیم و با غیر زدن نوروز رو ما جهانی گردوندیم. این هم از خدمت کلان سرور دولتمون از پرزیدنت محترم امالی رحمون که نوروز جهانی گشت و در قطار ما در کشورهایی که در ولایت‌هایی که زندگی می‌کنیم در کشور روسیه اکنون این کاری آغاز کرده جناب عالی رو ما دوام میدیم با کدام صورت که با مردم محلی همون جای زیستمون ما همین نوروز رو پیشکش میکنیم، نشان میدیم، فرهنگ خودمون نشان میدیم، طرز گذراندن نوروز سال تا سال دیگرگون میکنیم. مثلا میگه رنگ و رنگ میکنیم. کنفرانس علمی گذاروندیم با ویکتورینا. مثلا که برآمد کننده بودن من هم برآمد کردم درباره تاریخ فرهنگ نوروز و شنونده ها از همین برآمد ما سوال ها تیار کردیم و شنوندگان با همین اشتراکشون دادیم با مکافات ها ویکتورینا گذاروندیم. این سال باشد این پگو در شهر یکاترینبورگ حوزه کنسولگری اورال نوروز را قید میکند. از مثلا 250 نفر مهمانان 150 نفرش این مهمانانی راهبران رایون ها ناحیه شهرهای همون کشور اقامت هستند و اینچنین دیپلمات هایی که در اونجا حضور دارن. برای چی؟ برای که ما میخواهیم که همین نوروز رو به همین دیگر ملت ها ملت مثلا گیریم خودی روسیه و دیگر ملت ها ما نشون دهیم فرهنگ خود رو با همین طرز ما در همون کشور اقامت نوروز خودمون گذرانده ایستاده ایم. تشکر. من همین از صحبت برادر ارجمند در دلم خواهش پیدا شد که به شما یک شعر بهاری بخونم. بهار آمد، گل آمد، سبزه آمد، لاله‌زار آمد. گلستان آمد اطرفشان و گلبانگی هزار آمد. گوارا چهچه مرغان درختان چتر گل بر سر. گوارا چهچه مرغان درختان چتر گل بر سر. مجلا نقره آبش گل بدامان جویبار آمد. هوا فورم، زمین گلخیز گلریز، آسمان گلبیز. گلاباد است این گردون، چی فصلی خوشگوار آمد. بگوید انتظاران رو بیاموزند بیداری. ما انتظاریم که برادرای ما از روسیه بیان. شما انتظارید که کی وطن می رویم. انتظاران در دنیا خیلی زیادند. بگوید انتظاران رو بیاموزند بیداری. سیاه گوش و گلی بادام و نرگس چشمی چار آمد. با کوه و دشت صحرا بره و بغزاله در بازی. نوای نای چوپانی زی طرفی کوهسار آمد. سفید ابر و سیاه ابر آسمان ها را فراگیر است. خشا از نعمتی باران براری کشت کار آمد. بهاری طبع خیراندیش گشت ترنه مصر. قطار اندر قطار اندر قطار اندر قطار آمد.
ассалому алайкум. Ман Сайҷон Замиров ҳастам. Тоҷикони бурунмарзии шаҳри Самара, зодаи Хатлон, ноҳияи Кушониён мебошам. ман аз номи худам ва аз номи ҷамъияти фарҳангии миллии автономии шаҳри Самара изҳори сипоси худро ба ҳукумати ҷумҳурии Тоҷикистон ва ба пешвои муаззами миллат ҷаноби олӣ ташаккури изҳор мекунем. мо дирӯз дидем ки дар ҷашнгоҳи наврӯзӣ бисёр пешравиҳои хуб ки ватани мо пешравиҳои хуб дорад. аҳсан мегем. ташаккур. марҳамат сухан кунем. ассалому алайкум. Сайдали Хайлоев, Авазода, кишвари Алтай, Федератсияи Россия. дар ҳудуди Федератсияи Россия кишвари Алтай зиёда аз 20 000 тоҷик забон истиқоматкунандаи Тоҷикистон умр ба сар мебарад. зиёда аз 700-800 донишҷӯ дорем дар онҷо. дар донишгоҳҳо дар ҳудуди шаҳр иди наврӯзро қайд мекунем. чӣ гуфтаниям? дар онҷо ба ғайр аз тоҷикон узбекҳо ҳам ҳастанд, қирғизҳо ҳам ҳастанд, туркманҳо ҳам ҳастанд, озарбойҷонҳо ҳам ҳастанд. ҳамаи ино ба ростаи худ иди наврӯзро қайд мекунанд. яки иди наврӯз аз таърихаш иди мо тоҷикон мебошад. барои ҳамин дар ҳудуди Тоҷикистон ина мо омада рафта истодаем. тоҷикистони мо ҳам мисли наврӯз аз нав гулгулшукоф шуда истааст. мисли ҳамин сабзае ки меброяд аз замин хушрӯ хушбӯй аст, тоҷикистон ҳам ҳамин хел. ина мо бурда мерасонем ба ҳамватанони бурунмарзии худ. он суханоне ки дар наврӯзгоҳ аз тарафи ҷаноби олӣ мо шунавидем, беҳад дар дили ҳар як фарде ки ватандӯст асту ватандор аст таъсири худро мебахшад. барои ҳамин мо ҳаматарафа хурсанд ҳастем ки ватани мо обод шуда истааст, ватани мо пешрафта истааст. тоҷикистон ба пеш гуфтаи ҷаноби олӣ. ташаккур. аз ин тараф аввало ассалому алайкум ҳамдиёрон, дӯстони азиз. сараввал мехостам суханро бо 4 мисраи шеъри баҳорӣ ҳусни оғоз бахшам. омад зи нав даврони гул, бар тахт шуд султони гул, пурфайз шуд сомони гул, наврӯз шуд. ман Илҳом Бобоев, раиси маркази миллии фарҳангии тоҷикони вилояти Иванова. боиси ифтихор ва сарфарозист ки дар чанд рӯзе ки мо дар пойтахти азизамон шаҳри Душанбе дар ҷашни Наврӯз иштирок карда истодаем. пеш аз ҳама аз бисёр пешравиҳо ва он иншоотҳое ки мо дар муддати чанд рӯзе ки дар шаҳри азизамон ҳузур дорем дидан кардем. ҳукумати мо, давлати мо рушд карда истодааст. бо ташаббусҳои наҷибонаи худ дар арсаи байналмилалӣ устувор аст. инам наврӯзе ки таърихи зиёда аз 6000 сола дорад. ин талигари ҳамаи ин гуфтаҳои мо мебошад. ва бевосита ки мо дар наврӯзгоҳ худаш аллакай номи наврӯзгоҳро дорад. дар ҷашни тантанави наврӯз бо иштироки бевоситаи роҳбари давлати азизамон, президенти маҳбубамон ҷаноб олӣ муҳтарам Эмомалӣ Раҳмон иштирок кардем. ҳар як фарде ки дар он ҷашн боиси ифтихор аст ки дар ин ҷашни тантанавӣ, дар ин ҷашни наврӯзӣ мо иштирок кардем. ва нагуфта намонад ки ин таърихи 6000 солае ки наврӯз ҳаст, дар он ҷашни тантанавии наврӯзӣ он барномаи театркунонӣ ки аз оғоз то анҷом ҳама дар бораи пайдоиши наврӯз, дар бораи чӣ хел ҷашн гирифтани наврӯзро миллати тоҷик ҷашн мегирад, дар ҳамонҷо бисёр як барномаи хуби рангин буд ки аз ин мо бисёр ифтихор кардем. ва мо
ҳамватанони бурманзӣ шукргузор аз он мекунем, ифтихор аз он мекунем ки мо гарчанде ки аз ватан дар бурманзӣ зиндагӣ кор фаъолият мекунем, аз мадди назари роҳбари давлат, ҳукумати ҷумҳурии Тоҷикистон дур нестем. аз кор фаъолияти мо таваҷҷӯҳи зиёд дорад роҳбари давлат. ҳамавақт дар тамоми ҷашнҳои давлатӣ моро ҳамчун роҳбарои диаспора, ҳам шаҳрвандони ҷумҳурии Тоҷикистон ки берун аз ватан кор фаъолият мекунад, даъват мекунад. инам барои мо як рӯйҳаи баланд аст, як ифтихор аст ки ҳар як сухани роҳбари давлат, пешвои муаззам миллатро мо ки аз минбари наврӯзгоҳ садо дод, сармақши кори худ гирифтем ва он ҳамватаноне ки дар вилояти Иванова ва кишвари иқомат кору фаъолият мекунад, бурда ба онҳо аз ин ҷашн, аз ин таъссуроти худ ба он мардуме ки дар онҷо кору фаъолият мерасонем ва шукргузор аз тинҷиву амонӣ ки барои ҳар як давлати миллат ин сулҳу оромӣ, осоиши ин барои мо боиси хурсандӣ ва боиси ифтихор аст ки мо гарчанде ки аз ватан дурам бошем, ҳамавақт ба ёди ватану ба ёди ватани худ ҳастем ва кӯшиш ба харҷ мекунем бо ҳадди имкон барои пешрави ҷумҳурии худ дасти кӯмак кунем ва дар бари тоҷику Тоҷикистоно ки барои ояндае ки миллат гуфти роҳбари давлат дар дасти ҷавонон ҳастанд, барои боз ҳам давлати худ ободу озоду ҳамин хисусо бояд ҳар яки мо кӯшиш ба харҷ бидиҳем. ташаккур. пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон соли 2026 соли корҳои бунёдкориву созандагӣ, соли таҳкиму тақвияти худшиносиву худогоҳӣ эълон кардааст. ҳозир ҳамун шабу рӯзе аст ки мо ҳамин масъалада бояд диққати бештар диҳем. чӣ қадар бояд бештар худамонро бишносем, худогоҳӣ кунем. дар ин масъала шумо бародари арҷманд чӣ гуфтанед? ман исломдин раҷабов, роҳбари созмони тоҷикон дар вилояти Челябинск ҳастам. дуруду саломи бисёр беохир, бепоён ба ҳамаи мардуми сарбаланди тоҷик, ба ватани азизамон, ба ҳама халқи ҷумҳурии Тоҷикистон. рости гап бо сарбаландӣ метавон гуфт ки мо бо даъвати ҳукумати ҷумҳурии Тоҷикистон ба ватани азизамон ташриф овардем. имрӯз ки мо бо амри тақдир дар ватани азизамон дар макони наврӯзи ҷаҳонӣ иштирок дорем. дар ҳамин рӯзҳо дар пойтахти Гулгулшукон, шаҳри Душанбе қадам мезанем, нафаси озод мекашем. ҳамаи ин ифтихор аз ҳиссиёти ватандорӣ, боварӣ ба фардои нек ва зиндагии дурахшон дар симои ҳамаи ҳамин ҳамкорон ва ҳамсафоне ки мо ба ватани азизамон ба шаҳри Душанбе ба ҷумҳурии Тоҷикистон омадаем. дар мавриди гузарондани ҳамин чорабинии сатҳи бениҳоят баланд мебояд қайд намоям ки вақте ки мо дар наврӯзгоҳ қарор доштем ва гуфтуҳои пешвои муаззами миллат ва он суханоне ки ба ҳам садо доданд, мо бисёр баҳра бурдем, хурсанд шудем ва ифтихор аз он дорем ки мо ҳам узви ҷудонашавандаи ватани азизамон, миллати сарбаланди тоҷик бо худ як ҷаҳон маърифати баланд аз гуфтуҳои ӯ насиб карда бошад ба ҷумҳурии Федератсияи Россия бурда ба ҳамватанон мерасонем. ин ҳам қарзи инсонӣ ҳар як каси мо ҳаст ва мо дар куҷое ки бошем бояд ҳамеша бо ватан, бо ҳамаи роҳбари давлати тоҷикон бошем ва ин гуфтуҳо дар мисоли будани ҳамин ҷа тасдиқи ҳамин гуфтуҳо аст. дар охир гуфтанӣ ҳастам бо ду мисра шеър. чу булбул дар қафас афтад чаманро дӯст медорад,
مسافر هر کجا باشد وطن را دوست می‌دارد. باقی به همه شما سعادت روزگار، سلامتی و وطن عزیزمون، باز هم پیشروی و آسمان صاف و و مردم سربلند تاجیک سعادت روزگار و مقام سربلندی تاجیک هیچ وقت گم نشود. سلامت باشید. خدایا آه و سوزم بخش و دردم بخش و آبم کن. بده طبعی بلندم، شاعری عالی جنابم کن. مثل با شعر میگویم، غزل با مهر میگویم. کبابم کن، خرابم کن، ولی شاعر حسابم کن. به من اغیار میخندد که از من یار میرنجد. کسی خندد، کسی رنجد، تو رو داری ثوابم کن. نمان یک ذره غم زم در دلم گردد. در این دریا حبابم کن، حبابم کن، حبابم کن، حبابم کن. رسم بر گوش خاک از فیض گلبانگ فلک سیرم. ربابم کن، ربابم کن، ربابم کن، ربابم کن. کرامت کن که بیتابم، به چشمی کس نمیتابم. مرا خود آفریدی ذره، اکنون آفتابم کن. خدایا گاه بیدارم، گه خوابم، چی حال استی؟ تو خیراندیش بیدارم، تو خیراندیش خوابم کن. تشکر. من این غزل با یک مقصد خوندم که من در این فیسبوک و دیگر چیزها از ایجادکاران روسیه با خبرم. در روسیه هم بسیار ایجادکاران بزرگ هستند. ایجادکارانی که استعدادی بلند دارن، از آن جمله در شهر مسکو میرزا کنجا از مثل من پیوستش و هم در همونجا مثل شما در دورم باشد افتخار ملی بلند نگاه داشته است. بعد در نوسیبیرسک باشد یا در اینجا تیلا بابایوف است که بسیار غزلای بلند دارد. غزلای دارد که آب نشسته عمومی نیستند. باز گل بابای گل میگن یک تا شعرهای حجوی می نویسد. این یک ایده، یک شنگیلی ایجادکارانی که در روسیه من میدونم. شاید شما باز بدونید همون شاعران و نویسندگانی که در روسیه اند و دیگران نمیشناسند. مرحمت. یا اینکه در زمینه همین سوال بگوید که با اهل ادب در جاهای شما، در ولایت‌های شما چی کارها میبرند؟ شما مرحمت. در حقیقت استاد ما یک چیز را اضافه کنم همینجا که یک چیزی گفتنی است. بسیار سخن‌های خوب که اسلام الدین گفتن و ما چند روز است که با مهمانان عزیز در من سیر تماشای نوروزی هستیم. اون احساسات، اون وطن دوستی که من دوستان و همراهان ما دارن، فکر میکنم کم کسان دارن، چون میگد که بی وطن نیست غریبی که کند یادی وطن، در وطن بوده بی یادی وطن بی وطن است. در حقیقت امروز ما احساس بلندی وطن دوستی همراهان خود میبینیم در اینجا و با دیدن این گونه جشن و حشمت ها فکر میکنم که حسی وطن دوستی باز بالا می رود و برای دیگران هم ترغیب میکنن. البته من چندین بار در فدراسیون روسیه بودم. شخصیت های خیلی برجسته در ساحه ادبیات، تاریخ، فرهنگ در من شهر و ولایت های فدراسیون روسیه بسیار هستند. انا که حکیم جانم بوروف یکی از شخصان فعال و دانشمند و ادبیات دوستار ما در فدراسیون روسیه کار و فعالیت میکنن. خیلی از ادبیات با خبر هستند، خیلی حافظه قوی و من در ایجاد شعر، در حفظ شعر دارند. من میخواستم اون کس سخن کرده باشم. رحمت دوستان، سلام و درود به مردم شرفمند، سربلند و تاجدار ملت تاجیک. نوروز شد و ناله رنگ برآمد، بلبل به تماشای دف و چنگ برآمد. مرغان چمن جمله بکردم پرواز، مرغ دل من از قفس تنگ برآمد. السلام علیکم دوستان عزیز. باز یک بار دیگر من حکیم جان بوروف
راهبر جمعیت تاجیکان شهر اوفا جمهوری باشکردستان و تشکیل کننده جمعیت تاجیکان در شهر اوفا سال 2000. با توجه تمام مردم شریف تاجیکستان رسانم که سال 2010 در تاریخ باشکردستان شهر اوفا یکمین بار شده با تشبس ما نوروز را ما تجلیل کردیم، گذراندیم. نوروز چطوری که ما می‌دانیم این سال نو، آغاز کشتکار، عید بهار. برای همین باز یک چیز را فراموش نکنیم که برابری اساسگزار صلح و وحدت پیشوای معظم ملت پرزیدنت کشور محترم امامعلی رحمان، حکومت جمهوری تاجیکستان، جمهوری افغانستان، ایران و دیگر جمهوری‌ها سال 2009 پیشنهاد شد. تشکیلات بین الخلقی یونسکو این را طرفداری کرد و ما همگان خیلی که میدونیم 23 فوریه سال 2010 یعنی یک سال بعد نوروز ما، نوروز تاجیکان، فارسا این بین المللی شد. حاضر تقریبا 1 میلیارد آدم در کره زمین عید نوروز را قید میکند. بنابراین همین از فرصت مناسب استفاده برده از نام جمعیت تاجیکان و شخصا از نام خودم تمام مردم شریف تاجیکستان را و در سیمای آنها تمام یار و دوستان را تبریک و مبارکباد نموده با همه آنها سلامتی، تن صحت، برای کار، خانه آباد آرزو میکنم. بگذار که در خانوادان هر یک فرد تاجیک تنجی و امانی، دوستی، برادری و وحدت ملی تا ابد باقی باشد. بگذار که هر یک لحظه حیات زندگی ما تاجیکان به مانند نوروز زیبا و خرم باشد. سلامت باشید. دوام یک روبای خلقی خوندن من با یادم زد که باز است نوروز به نوبهار کی میبینم، گلها را به 6 قطار کی میبینم، گلها را به 6 قطار در فصل بهار، دنیا را به یک قرار کی میبینم. این خلق بزرگیش بینید که در یک روبایی خلقی فلسفه بلند گفته است. این شاید 1000 سال پیش گفته باشند خلق مردم، لیکن نگاه کنید که حاضرم دنیا با یک قرار نیامده است. حاضرم نوتنجی، جنگ، 1000 بار که تاجیکستان ما امن است، آسوده است و ما میخواهیم که شما اندیشتون نباید. مرحمت. سلام و درود خود رو با کلی مردم شریف تاجیکستان میرسانم. من محمدی دولتوف، رئیس جمعیت ملی فرهنگی سامانیون شهری نوسیبیرسک. البته چه خیلی که به همگان معلوم است، با بواسطه دستگیری پیشوای معظم ملت، اساسگزار صلح و وحدت ملی، پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان این عید نوروز رو همچون عید بین المللی اعلان نمودند که در تمام جهان از آن جمله در اروپا، از امریکا، در چین، در تمام کشورها و از آن جمله در روسیه که ما زندگانی میکنیم با یک دبدبه، با یک فرهنگ بلندی ملی میگذرانیم. باز ما هموطنان برون مرزی در شهر نوسیبیرسک این چقدر که قید کردن محترم رئیس مناجین کریموف یک جویگی با همه دیگر ملت ها، لیکن همه تشکیلی گذراندن این معرکه در سطح بلند فرهنگی تحت راهبری تاجیکانی مقیمی میگذرند. به خاطر آن که این بهوده نگفتند که تاجیکستان وطن نوروز است. این هم ما یکی از همین پیشروی کرده همین کار و یک سطح درست مانده تحت راهبری همین رئیسان دیگر جمعیت ها و وقتی که ما این معرکه را میگذرونیم با البته با اشتراک راهبریت ولایت نوسیبیرسک، با اشتراک راهبریت شهر و دیگر راهبریت های همین و ولایت شهر نوسیبیرسک و بعداً البته ما تکلیف میکنیم برای اشتراک و گذراندن این معرکه دیگر از شهرهای مثل منطقه سیبیر راهبران جمعیت و مثل و پهلوان هایی که در این معرکه اشتراک میکنن دعوت میکنیم و در یک سطح بلند میگذرونیم. ما دویم همین رو
تلاش میکنیم و حرکت میکنیم که هر سال از دیگر سال بهتر و خوبتر گذرد همین معرکه ملی فرهنگی ما. البته من همین را گفتنی هستم که از نام خودم، از نام همه هموطنان برون مرزی با مردم شریف تاجیکستان در این روز بهار، در این روزهای زنده شدن طبیعت، همه خوشی‌های زندگی رو آرزو میکنم. آسمان صاف، زندگی خوب، تنجوی امانی. خداوند دوی ما همین مردم ملت تاجیک سربلند در جایی که نباشند سربلند و ابرومند باشند. تشکر زیاد. بسیار سخنهای در سطح بلند. من میخواهم به سوال شما جواب بدم. مرحبا. ما برادرای عزیز از سال 85 در شهر سنت پترزبورگ جمعیتی یعنی که همشهری ها داشتیم. در همون جمعیت همشهری های ما و جمعیت یعنی که زمله چسانم داشت و فقط برای همون جمعیت استودنت ها و اسپرانت ها و معلم ها بودن و در اونجا ما اول نوروز سر کردیم سال 85 که در پترزبورگ این جشن نمیگرفتن. این جشن ما سر کردیم با اسپکتاکل و شعرها و دیگر چیزا بسیار خوب. بسیار روزنامه‌نگارا و شاعرای خوب هم داریم. اونا در شهر سنت پترزبورگ تحصیل کردن، اومدن به وطن، در اینجا روزنامه تشکیل کردن. ما هم در شهر سنت پترزبورگ شاعرای تاجیک داریم، روزنامه‌ها داریم که درباره مثلا نوروز دیگر حاضرم در روسیه حاضر جشن نوروز ما را روس‌ها هم جشن میگیرن، تاتارا هم باشکردان میدونن جشن میگیرن. اونا هر بعضی‌هاش از این برادر خطی اومده بودن به اینجا میآیند. نه که همین آیسته آیسته و هر کجا که تاجی‌ها رفتن همین نوروز بخشی بردن. این جشن ملی ما هست. این از زبان ما هست. من یک شعر برای نوروزی گفتم. همین را گفتنی بودم که بله. در دوری که دانشجو بودیم این برادر اجنان شعر می نویست. حضورم همون شعر نویسو ادامه دارد. بله شعرم میخونیم، آهنگم. میگه که کوه است و آسمان درخشان رشت من، رود است و آبشار خروشان رشت من. آن مه که بر فراز فلک چرخ میزند، در خواب ناز رفته به دامان رشت من. اون خوشنسیم که شامگهان از دری بهشت میآورد پیام بهاران رشت من. دل از نگاه دیده برون میرود به باغ، کنجا خرام ذات پریان رشت من. برای همینم در هر کجا که باشیم. این غزل خودتون؟ بله. بغیر از این ما سرودخوانی میکنیم برای جمهوری تاجیکستان. مثلا من در یک شعر نوشتم که هموطن هر کی بود هموطن است، خواه است یهودی است او، خواه مثلا روس است، از وطن ما که بیاید ما رو در همونجا آغوش میکشد که ما تاجیکستانی. شما میتوانید که به طور زنده یک سرود خونید؟ 4 مصرع. 4 مصرع میتونم بخونم. روزی نوروز است و مایان سوی صحرا می رویم، دیدن یاران و گلها را تماشا می رویم. بر خلق و وطن روز دل افروز مبارک، بر کوه و دمن جامعه گلدوز مبارک. بر هر دری بگشاده به 7 سینی بهاری، بر خواهر و بر مادر دلسوز مبارک. این آنانا از قدیم بود. از ادم شعرا ابوالله رودکی هم می نواختند، هم سرود می خوندند، هم شعر می نوشتند. پس همین خصوصیت ها در نهاد شما هم بوده است. استاد به همین ردیف من میخواستم یک شعر از ایجادیات شما که وابسته به همین جشن نوروز است. حافظ و سعدی و بیدل، رودکی و مولوی، کاش جمع آیند گردی سفره سالی نوی. بزم جمشیدی بی آرایند و دل سازند آب، با دو بیتی، با ربایی، با غزل، با مثنوی. رودکی از پیریش دیگر شکایت کی کند، پندها گوید که گردد عارفان را دل قوی. مولوی بگذار صدری بزمی نظمی ما شود، چون که کرد ایجاد قرآن با زبان پهلوی. وقتی پاکوبی و دست افشانی حافظ به شوق، هزل شیرین از زبان شیخ سعدی بشنوی. خیش را به دل کشاید بیت بیت و بند بند، ذوق باشد بزم ما را با جهان معنوی. کاش خیراندیش هم خواند غزل گوشش کنند، حافظ و سعدی و بیدل، رودکی و مولوی. تشکر. سلامت باشید.
عمر جان یک کار باید اومد اساسا ایجادیات من غزل است من روشی اون تخته را وقتی که میزنم تخته اساسی در ایجادیات من غزل است زمانی بود که زیاده از 5000 غزل هم گفته بودم این قصهش دراز است لیکن همون که از پهلوی تخته میپرد یعنی که با دیگر رویه هست مثلا سرود می نویسیم برای حافظا را زیاده از 500 سرود زیاده از 200 حافظ سراینده‌های تاجیکستان آهنگ بستند 1000 بر شکرانه تاجیکستان ما امروز میبینیم که شهر دوشنبه چقدر گلپوش است زحمت های شبانه‌روزی رئیس شهر دوشنبه رئیس مجلس ملی جمهوری تاجیکستان مجلس عالی جمهوری تاجیکستان رستم امامعلی است که امروز شهر گلپوش است و این تلویزیون دوشنبه که امروز ما از شرایط های آگاهی پیدا کردیم فکر میکنم که در دنیا نظیر ندارد البته و این زحمت ها به خاطر مردم تاجیکستان است و این گل ها هم که امروز من چندین مهمان های خارجی را دیدم در اینجا میگد که حتی یک مهمان روس هم داشتیم در قطاری که مهمانانی از فدراسیون روسیه آمدن چند مهمان خارجی را خصوصا از فدراسیون روسیه همراهشان و از جمهوری اسلامی ایران هم همراهشان آوردن اونا گفتن که ما قریب زیاده از 40 دولت دنیا را گشتیم و خصوصا ما گفتن که ما در فصل همین بهار به دولت ژاپن میرفتیم که شکفتن یک گل سیرین باشد در اونجا میبینیم امروز میگه گلی سکو و امروز میگه ما با جمهوری تاجیکستان به شهر دوشنبه اومدیم اون حشمت اون زیبایی اون گلهایی که در اینجا دیدیم در یگان گوشه و کنار دنیا ندیده بودیم و باید ما هم شکرگزار باشیم از این وحدت از این پیشوا و از این راهبریتی که امروز داریم و پایتخت ما امروز فخری تمامی من تاجیکان دنیا است و گوشه امید یک خانه امیدی تمامی تاجیکان دنیا است با قدر این باید همیشه رسیده باشه. تشکر. همه شما رو به این روز نوروز مردم کشور عزیز خود رو تبریک میگم. ما سالهای زیادی که از شهر فدراسیون روسیه به تاجیکستان سفر میکنیم میبینیم که چقدر محترم رئیس شهر قدر آبادی و زیبایی کرده شدند. ما جوانان در کجایی که نباشیم ما تاجیکستان عزیز خود رو دوست می‌داریم. ما این زحمت و این نوروزی که ما امروز دیده گذاشتیم ما دیدیم که چقدر مهنت شدگی است. بسیار خرسند شدیم از سخنهای پیشوای معظم ملت. ما راستی گپ گویم چشمون آب برآمد. یک سخنهایی گفتن که این تکرار نشونده است. بسیار ما مینه‌دار هستیم که هر سال دعوت میشیم به وطن عزیز خود. در آخر همین را گفتنی هستم که بسیار شهر ما در آخر بسیار زیبا و آباد گشته شده است. تشکر زیاد با دقتتون. تشکر. من هم در ختم برنامه در شخصیت همه شما همین 3 کتاب خود رو به برادر ارجمند هدیه کنم. تشکر. ما باور داریم که من بعد با مناسبت‌های ما رفت و آمدهای ما صحبت‌های ما وقتی که این مرکزها بنیاد می‌شوند و قدر و منزلت ملت ما در میقیاس بین الملل باز هم بلند می‌شود، باز هم زندگی مردم تاجیکستان شیرین و گوارا می‌شود و با همین آرزوهای نیک برنامه دیدار آشنا رو انجام میدهیم. تشکر. خوش آمدید.